السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. والمحصنات من النساء إلا ما ملكت أيمانكم. كتاب الله عليكم، وأحل لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم محصنين غير مسافحين، فما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة، ولا جناح عليكم فيما تراضيتم به من بعد الفريضة، إن الله كان عليما حكيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءُ وت ءُ شیر گلڑیں بچاں، وت ءُ شہنازیں دتگ ءُ مات۔ چہ اے آیت ءَ ہما زالانی کہ گناہ ءَ نکاح کنگ حرام انت، آخری بہر ءُ حصہ بیان۔ آ حصہ کہ بیان بوتنت ءُ گوستگیں کہ شتنت، آیانی معنی ایش انت کہ گناہ ءَ مردم نکاح کرت نہ کنت۔ پہ نکاح ءِ جہت ءَ ہمیشہ حرام انت۔ ءُ ہما زال ہم پہ نکاح ءِ جہت ءَ مرد ءِ واسطہ، مردمانی واسطہ حرام انت کہ آ یک مردینے ءِ لوگا انت چہ پیسرا۔ پیسرا آ یک واجکاری ءِ لوگ ءُ سانگ ءِ تہا انت، گناہی ہم دگہ نکاحی بندگ نہ بیت تاکہ آ سانگ ءِ تہا۔ وقتی کہ چہ آئی سست ءُ جدا بو، کجام یک پیمی ءَ، گڑا پر آئی دگہ سانگی جائز۔ گڑا فرمان کہ والمحصنات من النساء، پہ شما حرام انت نکاح کنگ گوں آروس بوتگیں جنیناں کہ کسی نکاح ءِ تہا ہست۔ ہاں، إلا ما ملكت أيمانكم، بید ہما انچیں زالاں کہ شرعی اعتبار ءَ آ شمئے دست ءَ کپتگ انت ءُ شما آیانی ساہ ءُ گردن ءِ مالک، آیانی جان ءُ گردن ءِ مالک۔ توری آ یکے نکاح ءِ تہا ہستی یا نہ، فرق نہ کنت۔ وقتی کہ آ چہ کفر ءِ ہلک ءُ ملکاں مسلمانانی دست ءَ کپیت ءُ در کیت ءُ کیت، آئی نکاح وت سر، وت سر ختم ءُ بات۔ گڑا گناہی شما ہمے حالت ءِ تہا ہم نکاح کرت۔ فرمان کہ اے آیت کہ بیان بوتنت چہ اے یا اشی پیسرتر ہرچی کہ نکاح ءِ خاطرا ناجائز ءُ حرامیں نسبت ءُ نسب اتاں، اے تمامیں کتاب اللہ ءِ۔ اے ترا اللہ ءِ نبشتگیں حکم ءُ فرماناں کہ شمئے سرا اللہ ءَ لازمی ءُ فرمان بنی شمئے سرا فرض۔ ایشان ءُ ابید ہرچی کہ بیان بو، وأحل لكم ما وراء ذلكم، پہ نکاح ءِ شرطا بغیر ایشاں آدگہ ہرچ پیمیں زالے ءُ زالبولے پہ شما حلال کہ اودا سانگ دیم بدے، واجار دیم بدے، صلح ءُ تران بکنے، لب ءُ مہر طے بکنے، ہما زالبول ءِ مستر ءُ آئی ہزم ءُ ہدابنداں دیما بکنزینیت ءُ دیما بیاریت، شریعت ءِ حکمانی مطابق ءَ گناہ نکاح بکنیت، زالبول شمئے چکانی مات جوڑ با ءُ گناہ پہ شما نکاح جائز۔ لہتے شرط۔ آ نکاح کہ شما گوں کسی کہ نکاح جائزیں اگر کنیتی، آئی لہتے شرط شما را پورا کنگی۔ اولی شرط چی کہ أن تبتغوا بأموالكم محصنين، کہ شما چہ وتی جند ءِ مالا یک لبے پرائیں نام گپت بکنیت، یک لبے مقرر بکنیت ءُ آ آروس ءِ شمئے مقصد ببی پاک دامنی، تاکہ ہمے اللہ رب العزت ءَ پر شما حلال کرت۔ آ سبب ببیت کہ شما چہ ناشر و ناجائزیں راہ و جاہاں وترا دور داشت۔ یکے لبے دئیگ، دومی وتی نیت ء اے خاص کنگ کہ من تقوی حاصل کنگ لوٹاں، و سیومی اے نکتہ کہ غیر مصافحین، فقط شما اے مبی کہ بس ما وش ورانی کنن، یلہ کنان کنن، گران و تہر دیان کنن، گران و ڈالچار کنان کنن، اے تمام چیز پہ شما۔ گڑا فما استمتعتم به منهن، چہ ہر زالبولے کہ پہ شرط نکاح شما فائدہ ای چیز کو، گناہی وتی وقتش گوازین، گناہی وتی طبیعتش کہ اللہ چی کہ پہ شما حلال کرتت ہما مطابق دراو، گڑا فآتوهن أجورهن فریضة۔ آیانا آیانی مہرا بسندت و بدئے، ہرچی کہ نام گپت بوت فریضہ، اے چہ اللہ طرفا شما سرا فرض۔ چو مبی کہ نوں سانگا روگ کو، پدا انچیں جگاڑے، انچیں حلے، ترتیبے، ٹگی ٹوری، گوانگوری ببی کہ چہ ایشی گردن خلاص کنگ بیت و پدا وتی لیڑہ برو دگہ جاہے بجوڑے۔ اے پہ ہر انسان یا عزت نفسی ہست، آئی تر خیال، آئی تر قدر کن۔ چہ نکاح و پیسر چیز فکر، فکر، خیال، شری وتی دل و دماغ یک جا کن، کارش بگر، رندا وتی راہ پہ یک راہی بگیشین و بگر۔ البتہ ولا جناح علیکم فیما تراضیتم به من بعد الفریضہ، اگر لبے و حقے و مہرے و چیزے شما نام گپت کو، شما مقرر کو کہ اینکہ گڑ، اینکہ پوشاک و اینکہ زر و اینکہ سہر و فلان فلان، پدا کمی گیشی کرت، اینکہ نہ اینکہ، دوئیں گور پٹاگ و وتی دل ء میل و تسلی ء، بغیر ایشی کہ یکے ء را دومی ء لٹ سر ایشی الگ۔ ان اللہ کان علیما حکیما۔ شر بزان، اللہ ذات سک پورہ ء زانوک، نیت مردارا اللہ مردے کرتگ، مردینی عادت، اخلاق، ادب، جذبہ، واہگ، تمنا، توان، استعداد، خدا۔ زالبول را اللہ زالبولی کرتگ و ہما چیز کہ ای زالبولی صفت و زالبولی بود و کمالات، آ ہم اللہ را۔ نہ زالبول مردینا وتی ریپینگ گڑا دیگ سامان بکنت، نہ مردین زالبول۔ نہ اے پہ بدنیتی دیما بکنزی، نہ آ۔ تو اے تمام حق و حقوق پہ شما بگیشن، پر شما آمادہ ببن، گڑا احل لکم ما وراء ذلکم۔ ہرچی کہ چہ اے بیان بوتگیں فہرست ء چہ اے تعداد ء آ دگہ گڑا پہ شما حلال قرار۔ نوں کہ حلال قرار دیگ بوتگاں، شما ہم پہ حلال نیت برو۔ اے پہ مہ بیت کہ مقصد شمئے مصافحین، غیر مصافحین۔ اے مہ کنے کہ وش گزرانی بکنے۔ بگرو یلہ دے۔ بلا سبب یلہ کنگ اللہ وش۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما کرتا کہ طلاق مباح ہیں۔ مباح یعنی جائز ہیں، لیکن ابغض المباحات، یک ہنچیں جائز عملے کہ اللہ ء ہچ پسند۔ پمیشا یک دگر حق و حقوق ء خیال کہ بدارے، ان اللہ کان علیم، اللہ رب العزت ذات سرپورہ زانوک شمئے دلانی رازاں، دلانی نیت کہ پہ یک دگر نزدیک بوگا شمئے تمنا و ارادہ چی انت۔ و حکیما، اللہ ذات حکمت و دانائی واہندے، آئی ہم اگر شمارا پہ یک عملی سزا نہ داں، آ ای زانت کہ سزائے وقت و فرصت دیما انت۔ اللہ دربار کسی حق گار نہ بی۔ ہنو اگر تو ناجائز کنے، دیمتر جائز کنے۔ اے ہم اللہ رضا سبب جوڑ۔ تو مقصد اشیں کہ اے فہرستے کہ مئے شمئے دیما ایر بو، اے فہرست تقاضا ہمیشیں کہ ما پہ سانگ و سودا کجام جاہ کہ اللہ رب العزت حرام کرتگاں، آیانی حرمتا وتی دل و دماغانی تہا بدارن، گناہاں ہما رفتار۔ و ہما جاہاں کہ اللہ رب العزت مارا اجازت داتا پہ شرط نکاح نزیکی ءَ، گڑا اود پہ شرط نکاح نزیکی کنیں، دگہ راہ و رہبند مہ پٹیں و شوہاز مہ کنیں۔ گوں ہمے دانکاں مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و چیزے کہ عرض کنگ بوت، مئے و شمئے دیم دنیا ءِ دردا بوارات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.